هيثما تسمثين ويقاذ أغدي توالين. السلام عليكم ورحمة الله. هزول في الأوان مرحبا سيسون أرتزارة المغرب في السنة في قهدران ستمازيغ فهيل بوساقيدي ثاذيان مازال نكمل فوالدينا مسلال ذي ونجموعي خدم ذي جنان الميثاق كذ لوالي وكذ الولاث نبغى نفهم يعني وكذا مدبرن ناغ وقاعد نعرض الساقين باش دفكن يعني ثمغني نسن اين يعنان يعني لا كريز ايكونوميك دي ثمورثنا اسكثلا ذا شو ذاهن المشاكل يلين من بعد لا كريز كين اسكي مسنون هضرن باللي ديال الوقت كين غندا البترول يزما الحاله اللي صوب ثمورثنا لو كانوا السعويره يعني الايكونومي نس تجهد عند النظام يزما الحاله يعني الايكونومي تنضر مليح مليح يكشمد كيذنا مس عبد الوهاب زعتري وكيذ يعني ذا مسناو ذي ثدمسا سي ان اكسبير ان ايكونومي ذاغن ذا البروف à l'université de Constantine. سي عبد الوهاب السلام عليكم أزول في الله. وعليكم السلام ورحمة الله. أزول في اللون سي عبد الناصر. بارك الله فيك سي عبد الوهاب يعطيك الصحة. جو ريميرسي بوكو بور فوتر طون. نشكرك كثير. سي عبد الوهاب يعني واش هي القرايه تاعك في الديسكور تاع سلال يعني الى دي باللي صح يا دي ديفيكولتي كاين مشاكل الان يعني الاقتصاد في الجزائري بور ليكونومي الجيريون ولكن قال لك يعني الجزائر عندها امكانيات باش هذا لي ديفيكولتي هذو تعديهم بخير. يعني انت واش رايك في الكلام هذا وقال الكلام ذا قال لك ممكن يعني يا ايفونتواليتي باش نروحوا للمديونيه يعني نرجعوا للاف ام اي. ما هي قراءتك في هذا الكلام هذا؟ نعم قراءتي الاوليه هو ان سي سلال اثبت بانه لا مصداقيه له اطلاقا، يعني لا مصداقيه له اطلاقا، هذا مؤكد. اولا الشيء اللي كنا نحذروا منه منذ سنوات يعني من الثمانينات كنا نحذروا منه باللي تسيير الريع الفساد اللامبالاة هذا كله خطر على البلاد، يعني يجي نهار وثاني الاتكال على صنف واحد من الموارد يعني المحروقات. هذا كله كنا من الثمانينات ننبهوا ونقولوا هذا خطر على البلاد، ويجي اليوم وين نصطدموا بواقع وبواقع مر اذا ما درناش اقتصاد ما بنيناش اقتصاد حقيقي مبني على الانتاج على لي سيرفيس على لا برودكسيون الى اخره. اليوم سي سلال بعد 16 سنه لو نحسبوا غير الحكم البوتفليقي اللي ساندو هو شخصيا وكان يعني يدير له بروباغندا كبيره، اليوم هذا النظام هذا فشل في العهده الاولى، فشل في العهده الثالثه، فشل في كل العهدات، ومع الاسف ما حبش يطرى وباقي مكمل. فاليوم وصل الى صور الى انسداد تام، فما بقى له اي كلام يعني يقولوا كل كلامه ما عندوش مصداقيه. احنا اليوم نقولوا سي سلال وين هي لا كاليفورني اللي كنت توعد فينا بها؟ نعم. اين هي لا كاليفورني؟ وين راحوا الدراهم اللي الريع؟ وين الايكونومي اللي درتها برمي الاموال للشباب باه تشريه؟ وين هي الاموال اللي وزعتها على الاصطاد لراو سعدان؟ جبنا اليوم راو سعدان يلقاو لنا الحل. وين هي الاموال اللي رميتها على المغنيين وعلى السهرات وعلى جيب لنا الاموال هذيك؟ وين الاموال الفساد اللي ضاعت وهربوها هما ولادهم هربوها للخارج وستوكاوها في دي بونك اترونجير وكل. هذا هو البيلون تاع سي سلال اليوم. وزيد واحد ما يتعاقب، الناس تدي تلعب مال الدوله تقاسم فيه، كل واحد يدي في قسمته والبلاد هامله. يعني هذا البيلون الاول. البيلون الثاني نقولوا لسي سلال كل ما بنيتوه بني على باطل فهو باطل. شوف طريق السيار صفر، يعاد، لازم يعاد. لي زوبيتو لو سيرفيس في لي زوبيتو والله العظيم غير يمرض، مش يعني الانسان يروح يعالج يزيد يجي مريض. التعليم كل شيء، يعني الفلاحه الاقتصاد. يعني سي سلال نقولوا له اليوم نتحداوه نقولوا له ينعت لنا مجال واحد برك اللي نجح فيه منذ هذا على الاقل هذا 15 16 سنه. ومن بعد اليوم اصطدم بصور بالفشل التام
واش بقى له يدير؟ لان ما عنده، بما ان ما عنده حتى استراتيجي. يعني ولكن سي عبد الوهاب لا نيه ولا استراتيجيه، ما عندوش النيه. نعم سي عبد الوهاب، والاستراتيجيه ما عندهمش، فما بقى لهم الا الهروب الى الامام. وهذا هو اللي رانا نشوفوا فيه. الديسكور تاعو ما عنده حتى معنى. سي عبد الوهاب يعني اسمح لي سي عبد الوهاب، راك تسمع فيا؟ نعم. حبيت برك اسمح لي قطعت كلامك. يعني هو هضر على ريفوليسيون اغريكول، ثوره فلاحيه، وهضر على يعني ثوره صناعيه، وهضر على يعني ثوره ممكن نقولوا يعني ان ريفوليسيون توريستي في الدومين دو توريزم. يعني سي عبد الوهاب، كيفاش اسك الجزائر عندها الامكانيات باش دير هذه الثروات الضخمه اللي ما خدمتهاش يعني في الوقت وين كان المدخول، كنا يعني كانوا يكونوا يقولوا وقت البحبوحه؟ هذا هو المشكل مع النظام هذا والممثلين تاعو مثل سي سلال. يعني سي سلال كما ذكرت، يعني 16 سنه ما كانش ميدان اللي بناوه. يعني من منعوا باش يطور مثلا التوريزم، من منعوا باش يطور الاقتصاد، على الاقل اقتصاد بسيط مثلا لاغرو اليمونتير مثلا، من منعوا باش يدير الفلاحه مثلا اكستونسيف، يعني يستثمر في اراضي واسعه ويسقيها، من منعوا. يعني اليوم هو السبب إذا وصلنا اليوم لهذه الوضعيه، فلان سلال وامثاله هما اللي يسيروا في هذا البلد. هذا هو السر نتاع الخراب نتاع الجزائر. انا عندي سنوات كتبت واحد المقال في الجيري، هذيك لو ماتان بوان دي زاد، العنوان تاعو هو لو تريومف دي ميديوكر و لو مالورو ديستان دو الجيري. حنا هنا كنا عارفين باللي هذا النظام هذا بالتسلط نتاعو وبعداوته للديمقراطيه، لان لما حكموا السلطه ولقاو الاموال جات، قال لك حنا البلاد هذه ننهبوها الى اخر دينار، ما نطلقوهاش. تصرا حروب اهليه، تصرا فوضى، تصرا مادام معنا القوه والمال ما نطلقوهاش. فاذا من منع السلال باش يطور. علاش؟ كي كان المال والمداخل تاع البترول تعوم بكثره، ما طور حتى مجال، يعني حتى التعليم اللي هو طبيعي واليونيفرسيتير ولا لا ريشيرش ولا راهي صفر. هادو بكل ما طورهمش كي كان عنده المال. واليوم لما دخلنا في الفقر وفي الخطر في لا زون روج، ولا يحوس هو يطور. من منعه باش يطور من قبل؟ هذا هو السؤال. سي عبد الوهاب، يعني انت هضرت يعني ممكن كلام حساس على لو تريومف دي ميدروك، على دي ميديوكر، على الارتيكل هذا اللي كتبت. حبيت نسالك يعني المرحله الان، يعني لي كريز كالفي الجيري، يعني هذه كل المشاكل، est-ce que yani c'est des problèmes on peut lier à la politique? Est-ce que le problème de l'Algérie est un problème politique ولا كما قلت نتايا c'est le temps de la médiocrité وين نشوفوا لي ميديوكر تريومف؟ نعم، هذا هو السؤال يعني الاساسي. هو المشكل اللي عند الجزائر هو ان طبيعه النظام هذا في اصله، في تركيبته، من اللي بدا من الستينات وحتى ربما ما قبل الستينات، لما كانت الناس المجاهدين الحقيقيين الذين عاهدوا الله يعني باش يحرروا البلاد هذا، راحوا يستشهدوا في سبيل هذا الوطن وخسروا مالهم ورجال وكل شيء. كان جماعه في الحدود كانت توجد راحه باش تجي تريكولونيزي، يعني لما يخرج الكولونياليزم هما جزائريين او شبه جزائريين يدخلوا ويسيطروا على الدوله والمقدرات نتاعها ويتحكموا فيه، ماشي ليه باش يطوروا البلاد، من اجل الزعامه ومن اجل المصالح الشخصيه نتاعهم. فكونوا جماعات لما جاء الاستقلال جاو هما من الخارج، داو البلاد وسيطروا عليها، ومن ذاك الوقت نفسهم مازالوا الى اليوم هما واش يهمهم النهب تاع الاموال اولادهم، كيفاش يديروا ثروات لاولادهم، كيفاش هما اللي يسلطوا، والباقي الجزائر كوطن ولا ماش فاهمين، ما عندهم نيه يطوروها، ما عندهم مصلحه يطوروها. وهذه هي التركيبه نتاعهم كسيستم. هذا انواع لي سيستم هادو يسموا سي دي سيستم اوتو ديستركتور، على طول المدى يدمروا رواحهم ويدمروا الدوله اللي هما حاكمينها، يعني متسلطين عليها. هذه من طبيعه النظام هذا. ما يقدر درك يوخر يجبد روحه باه تكون ان شونجمون، ما يقدر يعدل، ما يقدر يصلح البلاد، ما يقدر ينسحب. هذا هو المشكل اللي رانا فيه اساسيا. يعني هو سي فوندامونتالمون بوليتيك، ولان هذا النظام مفسد وفاسد، فكيفاش يدير
يتلم عليه غير لي زانكومبيتون ولا لي زوبورتونيست يتلموا عليه باه، لانهما قضيه تاع نهب ماهيش تاع بني دوله، ويعني وباش يمد من ذاته البلاد هذه يطورها، هذا ينهب في البلاد هذه نهار تخلص ما يخملهاش، يهرب ولا كيفاش يدير، ولا يخلق لك حرب اهليه، ولا هذا هو الواقع تاعنا اللي عايشين الان. سي عبد الوهاب زعتري افيك لي دوني يعني اللي كاين الان مع لي بري دو بترول، واش هم لي ديفي ايكونوميك اللي هم رايحين يجوا بور لالجيري؟ اسكو راك تشوف انت اوتون كان اكسبير ايكونوميك باللي الجزائر ممكن ترجع يعني الاستدانه ولا ليفيمي؟ هي هذه انا هذا مؤكد يعني باش نروحوا، لان شوف اولا الجزائر على واش معتمده هذه السنوات اللي فاتوا ولا ال 15 سنه هذو معتمده على 60 مليار دولار كانوا يدخلوا لنا من المحروقات. وهذا 60 مليار دولار نهبناها كل، لان وصلنا نستوردوا ب 60 مليار يعني في السيارات، في الماكله، في الدواء، في السيما، في الحديد، في كل شيء. فحتى السنه اللي فاتت كان نوع من التوازن بين الشيء اللي يدخل من المحروقات والشيء اللي نستوردوه. اما لما طاحوا المحروقات صبحنا ندخلوا نصف، عادوا المدخول نتاعنا 30 مليار دولار نتاع المداخيل، وحنا نحبوا نستوردوا ب 60، فهنا التوازن يفقد راح. لهنا صح عندنا لي ريزيرف دو شونج، ولكن لي ريزيرف دو شونج لا كفاونا عام زوج، هذاك هو يعني كان كومبونسيو به لو مونك هذا تاع لا باس تاع لو بري دو بترول، ولكن هادو قدا يكفيوك عام. وربما بالنهب اللي الخلعه اللي تزيد تحكم هاد المسيرين تبدا الصراعات بيناتهم، لان لما تقل الموارد يوليو الصراع يقوى وكل واحد ينهب اكثر من مكان. عارفين المستقبل هما وين رايح، مهربوا ديجا ولادهم. فهذا هو المشكل يعني. الجزائر تروح للمديونيه، ولكن المديونيه ما تنفعناش. نعم. اوكي، بارك الله فيك سي عبد الوهاب زعتري، يعطيك الصحه. نشكرك كثير على هذه المداخله. جو ريميرسي بوكو بور فوتر طون. اكدي نغثل ميرثيك. نروح مثلا حسن ولي ذا نغمس ذي اغميسنا الوطن لجورنال الوطن يقلاني كي نغسل الجزائر. مس حسن ولي السلام عليكم. مازول فلاك كما زول فلاش. عسلامينك سي حسن. سي حسن ادنى الظرف يعني سون با افوار ان ليكتور ديال الديسكور يخدم مس سلال يعني زدات لي ولي يعني هضرد في لي بروبليم ايكونوميك يعني قلان يعني ذي الجزائر ديال السن، وميم طون يهضر يعني ان ايفونتواليتي باش يزمر الحاله نغال يعني لونديتمون يعني نغال لي فيمي. ذا شو القراينك ذي يعني ذي الديسكوراكي وميم طون ام كتواليض لا رونتيراكي سوسيال رادي تسن. Quand il y a des choses à constater, c'est qu'on assiste à un réveil difficile du gouvernement de Sahel. Après les Ouguassan, أما الانتصار لشلوية موجود في اللقاء اللي قررنا كوميتي مورتنا فوندمانيس يعني نمسك les finances, l'économie. Donc ils ont dépensé énormément d'argent. On disait on a jeté l'argent public par la fenêtre, c'est tombé dans les comptes d'une petite minorité qui en a profité des dépenses énormes de. Allô. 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 زي ما سيقولوا كذا سي حسن ولي ان شاء الله هاد دنو ثيدنا الطف امك يتزرام دونك هاد الظرف اولي دينا لو ديسكور يخدم ماس سلال وكذا اللي ولي مازال نتكمل في الديسكوراكي. الديسكوراكي طاس يعني له دور يقلان دقس نكونين نبغى نفهم ثموغلي يعني وكذا ديك شمني كذنا ام كتوالين الديسكوراكي دينا باللي يزمع الحال انوغال لونديتمون المديونيه
ذا شو ولا كي معنات يعني نروح اللي في مي افيك كاع لي بروبليم اللي تسن من بعد يعني ما تروح اللي في مي يعني تصيد قارن باللي يعني تو بير لا سوفرينتي نيك الحاجه النظام ضاغن يعني التصيد قارن وكذي قد شندي قلنا سرسيث النند باللي البروبليم اللي ثمورت لنا ماشي سي با ان بروبليم ايكونوميك ولكن يتوشد سرسيثنا الى ليي على بوليتيك دونك على حسب مس زعتري عبد الوهاب قال لي كيذنا ان في جيمز وارو يناد باللي يعني الحاله ياكي تصعيب مليح اتصف ثمورت لنا خاطر المداخيل من البترول خصوصا مليح يعني وغالد مليح ارد فيل افيك لو بري دو بترول يكسوبن دونك يعني ناد باللي انت يلاق وكذا كيك حكم ثمورث يلاق يعني هذا فن الحل باش يوكي دايريين وكذا قد شن ذي ثمورث الناس يعني سواء دي لا بوليتيك ناغ دي ليكونومي ناغ دي يعني الامور النظام يلاق يعني تيلين ترانزيسيون ناغ دي ليف الدل يعني دي السيستم بوليتيك ناغ يند خطر ونزميرا نكمل يهضر ضاغن يند باللي الوقت كذا الوقت مقارن لي ميديوكر يعني وكذا يسعى النار ناغ لي زوبورتونيست يند باللي ذواكين غير يصوضن الحاله يجين ثورا يند ممكن يند ضاون ونتمنى باللي غاتيلين ريفولوسيون يعنان فلاح ريفولوسيون يعني لو توريزم ناغ لي سيكتور النظام باش ليكونومي ناغ تجهد يند خطر يعني الثوره ثقوت نخدم راه مي قلا يعني البترول غلاي مليح الا كتب مليح صور الدين اين يعني لا دوفيز ثمورت لنا ونخدم هذه الوقت الني ينادى ذي صعيب الحال امي تنقص مليح لا رونتري دي دوفيز حسن ولي ايد قارن ورعاذي في الطفن ان شاء الله هاد يغلى غنا باش هادي يكمل ثاغوري نس امكي وندنيا دونك مازال نتكمل في يعني لو ديسكور الماس سلال يخدم دي ونجموعه كي وكذا والي نزرى باللي يعني اصوب واقي البترول اللي اثر مليح في الايكونومي تمورثنا اي غير امكي دناني مسنون يعني 96% الايكونومي ثلاثه مسات تمورثنا الركيزه ينس ذا البترول وكذا الغاز ونخدم مرات تساوي باش اتيلي يعني يعني النوعيه التنويع ذي الايكونومي ناغ كيدنيا كسوا ذي الفلاح الناغ التوريزم ناغ يعني الصناعه الاندستري ذواقين يجان باللي يعني نساعد داي الوقت بلاك دياس الوقت صعب مليح في يعني لي بروجي يفنا ناخذ من وميم طون لا بوليتيك لا نخدم من يعني تاكن هذا لي مطاس لي جون يعني باش تيلي راه بالك شوال ولكن لا بوليتيكا جات صعيب سرا سيان ارزدث يغال ديكينا حسن ولي ورعذ ايديوغال دونك كيما الدنيا ان شاء الله هذيك من ويقذ يعني ينفقيون بوساقي باش دفكن ثمغلين سنه مكتوالين يسقسينا كي وميم طون دفكن ثمغلين سن في الديسكور يخدم ماس سلال حسن ولي ورا فيديو غالي كذا حسن ولي نروح ريف الديام مشطوح نروح ريف الديام مشطوح وثورد نغلا قيمة كذا
إثماثي سماثين مرحبا سي سون في كلت النظام مازال نتكمل أولنا في يعني ذي ثديانت فأول الماس سلال يكشمل ديك إذا ماس فرحات يتعلي ذا مسناو ذي ثذا مسان إكسبيرو أون إيكونومي سي الجزائر سي فرحات علي السلام عليكم أزول فلاك أيد سلف يعطيك الصحة سي فرحات عسلامة يديك أمس الخير سي علي سي فرحات بغا كان هكذا يعني زرا باللي تهلكت شوية سمحانا غادي ربي يشفى سي فرحات أم كتولي يعني كومو اناليزي لو ديسكور نسلال يدي هضرن باللي للجزائر الساعة الإمكانيات باش تقاوم لا كريز كين وصبون البترول ويند يعني خاصة لاين ايفونتواليتي باش نروح لي فيمي يند ليفونتواليتي تبعد مليح ويعني يند الجزائر الساعة البلون باش تقاوم المرحلة ياكي ذا شو زمر ضغط دينيض قوالاكي اوطونك اكسبير اون ايكونومي جلوبالمون باش نهضر في الديسكور يفكاش فيها على سيتياسيون تبان لها مبني على كل حال دونك الديسكور سيمو اللي بان لها خاطر يزمر غادي يسخر عندنا دي شوز كوميرسون avec exactitude c'est dramatique au plan financier وزمر لو تيدير على دي سوخي الجنينات باللي غادي ندعوا على الاخر دونك كيما يسيي un petit peu d'avancer dans un sens de reculer et باش يمدلوا التوازن وتكلم بالله تساوي يعني يدير préparer à des éventualités. C'est pas un discours politique, ce n'est pas un discours économique. Dans un discours économique, les choses sont claires. Malade soupe des revenus uniques de moitié. Il y a les besoins, les dépenses de moitié. Il n'y a pas d'autre solution. Ce n'est pas la peine de parler de possibilités, de potentialités locales. C'est un gazon, c'est un bout, c'est les moyens. D'accord, c'est un gazon. On a ça. يعني دولة الجزائر effectivement من des années يعني ماشي ما نساعد من الجزائر في الحوايج ضاع ما نساعد الجزائر ندري من ندرو في هي كما ديك شوز كي كروش دون سيت بوش ديما نهضر في الثاني المانا quand on parle d'aller au sein des éventualités d'y aller du moment qu'elle est éloignée au terrain on a des choses d'éventualités qui n'étaient pas obligés d'en parler quand même et puis ce n'est pas immédiat avec les haliciens ce n'est pas dans l'immédiat. Mais اسمعوا احنا الفنيو شفنا انا بعد نظروف يعني وبعض يكبرين بين خدمنا. نعم. انا قلت الفنيين البابا بريتي يعني ما كانش يعني الشعب ديالنا اسمع نروح على فابيس نسوت 30 مليار دولار. الدنيا fois سمعنا على فابين les années 90 il travaillait des sous durs de un petit milliard par un petit milliard par c'est soigné il intervient auprès des banques اللي تعرف ندري من كوري شنوني باش نعاود نكرر ديك شويه الدين من الناس واش كواسنا العامين باش هذيك كان الشارع شاف كواسنا il n'est pas question à l'avenir de se présenter chez la famille pour financer 60 milliards de dollars d'importation. Ce n'est pas possible. Surtout sachant qu'il n'y a aucun moyen de rembourser. Nous ne sommes pas la Grèce. La communauté européenne, c'est qui la communauté, si jamais elle coule, elle peut couler une partie de l'origine, c'est que nous dénaïs sur la Grèce. السي فرحات يمنس مكدينا مسعى عبد السلام يعني بوشوارب وكيد المينيستر دو لاندستري نقد يعني ميم افيك ان بترول à 10 دولار nous pouvons faire face à la situation. La vérité de la madame de la Bouchouard, ministre de l'Industrie, c'est une hérésie. Pour commencer, parce que ce bonhomme-là, depuis les années 90, il était au RND, pratiquement c'est beaucoup plus un politicard de maison qu'un gestionnaire de quoi que ce soit. Mais il y a $10, il y a $1, mais le dernier dollar, c'est moi, personnellement, il y a des ministres dont je critique plus ou moins la démarche, mais pas la personne. Ce n'est pas une question de démarche, c'est la personne elle-même dans son intégralité, mais je suis comme
ثورة يعني على حسب إنك أمس فرحت أم كتيلي لا مارج دو مانوفر افيك يعني لي كونديسيون يجي نيجاتيف راس تعيشي ثمورتنا غير يعني انت ذمسا اسك لا مارج دو مانوفر نس ثلها نغ اتي صعيب مليح وذا شو يزمر الحالة ديال سرزدات. Il n'y a pratiquement aucun marge de manœuvre. Le problème n'est pas financier, mais monétariste, mais ça soit 30, l'économie, ce n'est pas ça. L'économie, c'est l'impact des dépenses et des recettes sur l'évolution générale de la société. Mais aussi, c'est l'impact de la société sur la génération de recettes dans l'augmentation des dépenses. C'est un vase communicant. C'est des potentialités financières à 2 ou 3 millions de personnes dans des créneaux non rentables, dont peut-être 1,5 million dans des créneaux de sabotage économique intrinsèque. والجنينات كتسوق على رومري الجماعة كبير نبريزين سنة parce que tu laisses venir de bois déjà on va pour le sabotage. هذا الجماعة نسوق en fait c'est un problème. Je dirais de stabilité non politique. Mais الجماعة الغورة c'est même pas la peine de parler de réforme. شحال فيها الجزائريين زانتي dans la productivité, شحال فيها زانتي dans la spéculation, شحال فيها زانتي dans le sabotage. Sabotage يعني planifié. وسي هذا في لا برودكتيفيتي دونك نادي تاع لا مارج دو مانيفر ابري تيجي يحسب في لي ريزيرف دو شونج شويه تاع الفون دو ريغولاسيون البروبليم ني با لا اسكو سي une marge de manœuvre dans la configuration générale de l'économie algérienne. Il n'y a aucune marge de manœuvre. سي فرحت يعني ثورام كتواليض يعني ذا شي زعما الحاله اللي ارزدات كتواليض باللي لا سيتوياسيون صعيب مليح دونك اون بو با فير فاس دونك هذه لين دي بروبليم سوسيو وكذا يعني مساله اللي هضرت في لا ريفوليسيون اغريكول لا ريفوليسيون دو دومين دو توريزم لاندستري اسك نزمري شي ياكي ثوره يعني une âme révolutionnaire تخلق الغرسن pourquoi il n'avait pas avant l'âme révolutionnaire يعني هم يكتشفوا 15 سنة تقول فرض باللي فيها des potentialités tu peux révolutionner des secteurs من غير تنكسر بوسي يعني l'agriculture on parle d'agriculture on peut subventionner les produits importés les produits يعني des fois 3 fois les nécessités de Moussaguiri de s'importer. Donc, les statistiques ou les céréales, le lait, le gros de l'importation n'était pas nécessaire. C'est la subvention qui l'a boosté délibérément pour les poches de certains métiers. En parlant du tourisme, est-ce que dans la société algérienne, dans l'état actuel des choses, elle est prête à verser dans le tourisme, quelle que soit la forme de tourisme? L'industrie, des choses l'industrie, la machine-outil, l'outillage manuel, les roulements, on a les aciers spéciaux, la transformation plastique à partir du gaz, on va continuer à faire des jus en important bien sûr tous les intrants. L'industrie, ce n'est pas des jeux de main, ce n'est pas des industriels qui font l'industrie. C'est des idées, des initiatives, c'est aussi une industrie qui ne soit pas obligée d'aller au port pour chercher la matière première, pas des industries. Donc 80% des matières premières et 100% des équipements sont importés. Pour la consommation locale en plus, avec aucune possibilité de réexportation, de la qualité bien sûr du produit et le coût. وكذا قارن سي فرحات زرع باللي يعني كتشيني ذا مسنوين يعني انت ذا مسا دونك فوزات ان اكسبير اون ايكونومي لي فينانس اسكو وكذا قارن باللي يعني ثازغان ثاقينا لا كريز كي ليكونومي شود سرسيت تمورثنا يعني سي اون كريز بوكو بليس بوليتيك ايكونوميك لو كانت تصفو البوليتيك يعني ان تسرسيت اللي تمورثنا يوك المشاكل يعني سعن ثبورت. Il n'y a aucun volet de la vie quotidienne, sociale d'un pays qui échappe à la politique. Nous connaissons l'erreur qui s'est passée à la semaine dernière, déjà au début de l'indépendance, et que des gens puissent imposer de l'incompétence par la force, par la violence, par le mensonge, par l'esbrouf, jusqu'à la saguille. Un demande de faire une violence physique et même, une violence morale à travers des traficotages en tout genre. Mais nous avons une réforme économique avec un personnel politique qui pratiquement il est formé, il est formaté
et de pas ouvrir le traficotage de toutes les données, y compris les données économiques, je vois très très mal, mais qui a même qui peut dire. Est-ce qu'il y a de 50 ans, je ne sais pas par quel miracle, mais que nous connaissons tout, mais maintenant, notre partie du peuple victimaire, c'est la victime, qui n'a rien à vous donner sur le terrain, la cause, sur toute la ligne depuis le début. Ça c'est une logique qui m'échappe totalement. Car il faudrait régler le problème politique et guerrier. Mais pas comme dans l'opposition par le changement du personnel politique. Et le seul moyen de régler le problème politique, c'est de tout mettre sur la table et de tracer un programme clair dans tous les domaines. Que ce soit l'économie, que ce soit l'éducation, que ce soit la citoyenneté, des choses. Il a même fait une transition, et c'était sur la forme d'État, moi je ne connais pas la Constitution, je ne connais pas je ne connais pas non, il faudrait au départ, en impliquant le personnel qui est dans le pouvoir, des États-là, de l'hémisphère, des choses montagnées, ainsi de suite, des choses braves, des choses houaches, des choses humaines. Est-ce que les choses soient claires pour tout le monde? يعني على حسب رأيك l'initiative du FFS elle est plus proche du changement. L'initiative du FFS, il n'en est pas la première initiative. Tellement le problème, il n'exige pas que les contacts soient publics. À chaque fois, il fait ce regard il essaye de concilier les opinions et les positions de tout un chacun, mais dans des discussions privées. Je trouve que c'est ce qui manque à l'initiative du FFS, c'est de trancher clairement, de dire aussi, maintenant, vous avez soigné les importagiers, mais vous avez des chemins publiquement et clairement. Par tous les moyens possibles et imaginables, y compris ce que vous en privé, en secret, on va par avec notamment moi plus tard, il s'avère que pratiquement ils n'ont pas changé d'iota, ils ont exploité l'initiative pour gagner 3 mois. Le problème, il faudrait inviter tout le monde à être clair, y compris l'opposition, mais il est déjà de Chine, سي فرحات يعني اوطون كمسناو ذي ليكونومي اسك زمرضات فكذا خيرات نقاضين يعني زمر يمضبر الناقي تمورثلنا غراخذ من باش يعني بور امورتير سيت كريز يعني اسك تولي لا ديفالياسيون دو دينار باغ اكزومبل زمراد اللي نيتا نقاض ذا شو يعني زمر ناخذ من ثوره طري رابيدمون. La dévaluation du dinar, c'est une solution comptable catastrophique. Oui, il essaie d'équilibrer les bilans, il fait souvent des résultats sur le papier, mais des incidences à une erronée, la société avec les résultats négatifs, les bilans, il fait qu'il y a l'électricité, le déficit, vous n'avez rien rétréci, vous avez rétréci le déficit artificiellement en massacrant le pouvoir d'achat, en massacrant les capacités d'approvisionnement des entreprises qui tournent encore. En cassant la valeur intrinsèque de tous les actifs nationaux, que ce soit avec le dévaluer, parce qu'on dévalue le dinar, on dévalue tout ce qui a été initialement acheté en dinar et qui devra être revendu plus tard en dinar, par rapport à votre monnaie. Mais par contre, maintenant, il y a une solution, il ne faudrait pas faire un idéologue de la dogmatique. La première des choses, c'est déjà d'éliminer les incompétents. Il y a avec des dollars mais après, il y a moyen de régler déjà le problème entre le public et le privé. Il faudrait déjà que le secteur public soit non pas refinancé régulièrement, mais reversé dans sa véritable vocation des années 70. L'industrie lourde, sidérurgie, pétrochimie, mécanique lourde, chantier naval, c'est nécessaire. Le privé encouragé dans ce qui est la deuxième phase, la transformation le public de lourd pour des besoins privé, il faudrait qu'il s'approvisionne au niveau national. Il faudrait reverser déjà de nouveaux investissements pour réactiver les années 80. Les entreprises qui sont massacrées dans les années 80, mais c'est une colonie que le public n'a pas fabriqué des pieds comme dans les années 70, mais il doit quand même produire de l'acier sans s'associer avec ni un hindou, ni un chinois, ni personne. Produire aussi du polyéthylène, produire des bio de fonte
et au Guinée, le secteur public, il faut qu'il se ressemble à des Coréens avec des consortiums dans les années 80. C'est pour ça qu'on nous donne une puissance mondiale. Et est-ce que tu as par exemple les petites et moyennes entreprises زمرنا دفكن يعني un boost et l'économie لو كان يعني غتولي une stratégie une vision comment faciliter les choses باش يعني les petites et moyennes entreprises هذا بدون. Bien sûr, les petites et moyennes entreprises dans n'importe quel pays, elles occupent le gros de l'emploi et aussi le gros des échanges de produits manufacturés. Donc le public est détenu pour les approvisionner en matière de base. Par contre, tout ce qui doit être transformé doit être dérivé. Mais il faudrait aussi que les banques ne traitent pas les PME sur un pied d'égalité ou peut-être même défavorisés par rapport aux négociants. Il ne faudrait pas aussi que les banques publiques ne soient privatisées réellement dans la décision où les crédits ne répondent pratiquement à aucun critère des normes économiques, mais beaucoup plus à des interventions en tout genre et des combines. Il faudrait aussi qu'au niveau fiscal, les taux de taxation, pour même la TVA, pour les produits locaux et les produits importés ne soient pas les mêmes. On peut encourager la PME, on doit, de toute façon, on n'a pas le choix. Après le prochain emploi, quand la fonction publique, quand les faux employés vont commencer à licencier par la force des choses, il n'y a que le privé qui pourra reprendre ces gens. Pour le choisir, oui. Mais il faut aussi tabler sur l'agriculture, parce que l'agriculture est un grand employeur. Et il faudra relancer l'agriculture, qu'elle soit au sud, dans le haut plateau ou dans le nord. ياك امكن زعما لونسي لاغريكولتور سي فرحات يعني اسك يعني الشعب ذاغن الاكدوذات الجزائريه ولا انت يسعى اون ريسبونسابيلتي لا قد يخدم ثمور ثقيل يعني كومون لا استراتيجي كومون elle peut être. الشعب الجزائري n'est pas spécial, il n'est pas mieux ou pire que d'autres. اسمع الشعب العظيم ومن بعد غننا في لافوتي هذيك شو تخدم برا. N'importe quel peuple au monde, s'il est orienté, désorienté vers des activités de spéculation pas très fatigantes et rapidement rentables, et il va les rejoindre. L'équipe guinéenne, vous connaissez la Suède, alors on aurait fait des Algériens au bout d'un an. Ce n'est pas l'Algérien qui est spécial, je dis pas, la preuve, il y a quelques millions d'Algériens aux quatre coins du monde, à ma connaissance, où je fais là, ils sont travailleurs, compétents et disciplinés comme hospitaliers algériens. Et il arrive quand même à trouver sa place partout sauf chez lui. Sur des emplois spéculatifs, sur des découragements à l'investissement, à la production, le problème c'est que il est en but à toutes sortes d'agressions administratives, en tout genre, même verbales. Mais ce n'est pas parce que parce qu'il y a eu une vision des choses, un système qui s'est accaparé les leviers de décision. Il y aura l'esprit d'initiative, il y aura de l'effort, il y aura de la douleur, un cordonnier, un cordonnier, c'est pas eux qui sont pas les Algériens, ils sont d'origine un cordonnier. C'est une vision du monde il y a aujourd'hui. Il y a pratiquement presque, on applaudit la rapine, on applaudit le mensonge, on applaudit n'importe qui gagne sa vie, quel que soit le moyen. Même malhonnête. Par contre, celui qui ne gagne pas très bien sa vie, même si c'est le plus honnête d'entre nous, même les en plus. Il y a eu une perversion de l'ordre des choses. La perversion, il y a eu un état de droit, dans une société de droit sur des coups d'État, des fraudes électorales, des escroqueries politiques, des mystifications historiques. Tout ça, ça ne construit pas une nation. Tout ça, ça participe à déterminer une nation si jamais elle existe, ou à l'empêcher de se construire si jamais elle est encore en gestation. La nation algérienne, elle était en gestation en 62, en cours de construction, et elle a été dévoyée. Mais tout de même, il y a moyen. Il ne sera jamais trop tard pour reconstruire ce qui a été détruit. Il suffit juste de se débarrasser de la structure destructive, de la politique de
دونك بور ريكونستروير هاد القرض ماشي الحاجه صعبا يعني على حسب اسكت توليض بالليل ازال يعني ليدوكاسيون زال مقرن بور يعني اورينتي ثمورت اورينتي ليكونومي اي افوار اون فيزيون ام كاد قرض اون فيزيون ام ثمورياكي يتقدمن انت ولي يعني دي 15 سنه 20 سنه خدمن يعني ام بارز ذات كي يعني اكستراوردينير. Extraordinaire, mais qui ne pas du miracle. Si on avait continué un petit peu sur l'avancée, à partir de 77, sans bien sûr les défauts du système politique, mais dans le domaine industriel, on aurait pu aller loin, la Corée, il y a moyen, surtout au niveau de l'éducation. Quand on forme les gens juste pour avoir des statistiques falsifiées avec 400 000 bacheliers dont une grande partie ne sait pas faire une phrase correctement, et puis on les envoie dans des filières. Vous allez dans l'avance, mais les filières, on les oblige à être tributaires des effectifs des postes budgétaires de l'État. Et on ne peut pas le libérer. Je trouve qu'il a besoin quand même de 70% de bacheliers dans le domaine technique. Pas de 70% de bacheliers dans le domaine des sciences humaines. Les psychologues, les avocats, aujourd'hui les avocats, des fois ils sont obligés de provoquer des conflits pour avoir un client. Ils sont plus nombreux que les délinquants et ils sont plus nombreux que les conflits. C'est quand même curieux. Dans nos France, on aurait pu faire beaucoup plus d'ingénieurs en mécanique, en électromécanique, en chimie, que des juristes, des économistes. C'est bien beau d'avoir tout ça, mais quand ça dépasse la centaine de milliers dans chaque filière, il est tout à fait normal qu'on ne puisse pas les employer. Dans l'état actuel des choses, le prix de ça va poser un problème. Il va falloir qu'il se recycle. Donc pour l'éducation, il faudrait penser plus tard à la formation. Au lieu de faire dans la quantité, il faudrait peut-être multiplier les centres de formation et les élèves qui ne peuvent pas suivre un enseignement général de qualité avec des moyens défendables, ils passeront directement dans le cycle de la formation ou peut-être qu'ils feront un meilleur métier, ils gagneront mieux de vie de manière plus sécurisée qu'en essayant d'arriver de suite à l'université dans une filière qui ne rapporte rien et qui ne sert à rien. Quand elle dépasse l'effectif nécessaire. نعم اسكو تولي سي فرحات باللي لا تكنولوجيا مكيد النهض يعني جو ان رول بريمورديال يعني سي اون فو اكسيليري دي ريفورم راه دياوين يعني الحاجه يقلهاني ليكونومي تمورثنا غامي نزرا باللي سي اون برون اكزومبل المثل يعني الديبي دانترنت دي تمورثنا ويتعدي راه 15% من تولي في مورا النظام كيف كان نازل مليح لا تكنولوجي اسكو تولي باللي واقي سي يعني ذي الحاجه لو كانوا سنتك رازال يعني هذه صعيب الحال باش يعني هذا نسعوا الحلول لا كريز ايكونوميك. سي فرحات علي اي تعلي يلزم سي يقول لك ذا سي فرحات اي تعلي يعطيكم الصحة مثقم مكيدنا نبوضر ثاقرة بوهيل بوساقي أتمنى لو كانوا يزمر الخيض باش هذا يكمل ثموغلي نسم كيتولي يعني الرول دو لا تكنولوجي دي يعني دي ليكونومي تمورا ان شاء الله مازال نكمل في الامور قدنا واذا غن ان شاء الله ذي اليامات ديالنا يعني على حسب لاكتواليتي باش هذا نفك ازال الامور الايكونومي تمورثنا غا كيزمر الحل يعني اذا شو الحلول وكذي مسناون ردناوين فكن الحلول باش يعني تفاق ثمورثنا سي الضيقاكي ايثلا ذيس فغا كانت تشكرا وي قال ديك شمالي كيدنا فكان ثموغلي انسان واتشكرا كون ويثق ما كيدنا خاصية كان حسن ولي ويكمل راه ثموغلي ناس ان شاء الله هرثيكلت النظام ثيد نعرض او نديني ارثي ملي النظام ان شاء الله قيمة ذيل هنا ربي. السلام عليكم ورحمة الله ثاني مرثنون.